WDH394.com. Yeah, 2012, Bad boy. Kill this shit, brother. Come on. Come on. خيالي واسع شبه مخيلة شكسبير، كلامي يثير، كلامي يعذب الضمير، صورها غير. اذا الصحف كتبت اللي اقوله 100% انسجن. جبر العالم خلى كفنا بعالم بلد اللي عايش فيه. قل لي يا شمبانزي، هم بعدك تعبد الصنم؟ ادري من دخلك تتعذب، هزت كيانك. حقا تتعجب العالم ليش تسبني، ما قاسوا حجم احزانك. لازم تتأدب والزم لسانك قبل لا اقطع حبل تفكيرك واحجب نظرك عن الدنيا. ولا قد هذه الكلمة، اذا تدخل ضدي تحدي قدام الجمهور، ايش راح يكون؟ قل لي موقفك، تكتب عني بالسطور. هذا اخطاء غباء الاغبياء اللي قالوا عن نفسهم اذكياء. تفكيره غلط، انتم الداء للراب بسبب الاداء اللي تقدموه. حتى الكلام يسف السف من ينحد لساني. انا اول رابر يوضع الف معنى للمعاني، واللي عيشك القصص الهالغاز بمعنى ثاني. دق الاجراس من تسمع بعد، راجع بالكنيسه حتى تكفر من ذنوبك. الموت جاك خبصنا دومه فوق، يعني حضرتك كائن فضائي لو هانكوك، لو وحش هيدرا، لو واحد متخلف كل مره يالف عنا قصص من نسيج خياله. خياله اللي وصله مرحله انه يسبني ويحقق هدف بباله، انه يوقف في طريق ويسكت رابر مستحيل طريق يضيق. يا اخي حسسني مره انك رابر متمكن ما يعتمد على الوزن. قلوا لي كيف صوت ضرباتي تد كلامي يرعب حتى الجن، حتى الاشباح تبدي تصرخ تصرخ من رعب كلماتي. من نار الهجير تنضخ. جاوب كل شنو اللي عندك، شوف اللي ضدك من ما تدري بي عندك قدره. خلي دموعك تنزل دم. جيب اللي قال لنا قدنا، وانا هذا اللي سبنا، وانا اللي قال لنا ما اللي يقول لنا قدامي، اللي يقول لنا مو كلمه سهله. انا بحد ذاتي مجد ليس بمدرستنا. اذا فقدت اعصابي اتحول لك ارهابي، عندي استعداد اذبحك ببغداد. هذا جوابي، هذا ال flow اكيد عكر الجو، اكيد عكر مزاجك وما كانت بالحسبان. لازم يا جمهورك القوه، ماكو مفر للعدوان. اثبت لي كلماتك اقوى من هالكلماتي. خابصنا سر انجازك، انجازك قل bye bye. تابع مسيره خطواتي، من اليوم انا ناوي اشر شري مثل ابليس. بس تجاوبني، قل لي عندك كم عدد جواسيس؟ كلام ثقيل ما اعتقد يستوعب عقلك. اشكالك من عاجز لساني يتكلم عنها، اذا اقولها فشلك. الصح اللي ما فهمني صح، اسمع وركز. يغرك كلام سيء هذا فصدق مقزز. انا ادوس على القانون، بالرب ماكو قانون من نسب يقدر يمنعني. ما الومه بتفكيري من نسب لحد يوقفني او يطلعني كائن من يكون. اذا كنت متوقع انه انا سهل فانت غلطان، لازم تعيد حساباتك، والجمهور راح يعرف منو الاقوى. See you.